اس ویلے میں موجود ہاں لسا بازار چھترو کراس وچ۔ عید قربانی آ آمد آمد اور عیدی کی رہی گئے کچھ ہی دیہاڑے۔ عوام نیاں لگیاں ہوئیاں دوڑاں، انہاں کی جانور گھننے واسطے جانا پینا بڑے بڑے دور، میرپور جانا پینا، چکسواری جانا پینا، ڈڈیال جانا پینا، اسلام گڑھ جانا پینا۔ جانور چیک کرنے، پٹرول لائی جانے، خرچہ کرنے، پھر بھی جانور پسند کونے اچھنے۔ تے اے لوکیشن تساں چیک کری کنو، لسا بازار، چوہدری امجد علی ولد چوہدری عطا محمد، اس نے بالکل پار اے ڈیرہ آ۔ اور اے ڈیرہ آ چوہدری عاطف، چوہدری عرفان اور چوہدری عاصم چھترو والیاں نا۔ تے اتھوں ماشاءاللہ تساں کی ایک سو ایک خوبصورت داند ملسی آ، بکرا ملسی آ۔ سٹارٹنگ پوائنٹ پر تساں کی ماشاءاللہ ترے خوبصورت داند نظر آئی رہے ہوسن۔ اے بلیک کلر تساں کی داند نظر آئی رہیا ہوسی آ، اے براؤن کلر وچ نظر آئی رہیا ہوسی آ، تے اور اے وائٹ کلر وچ تساں کی نظر آئی رہیا ہوسی آ۔ کیا وجہ تساں جانور کیاں زیادہ بکنے؟ بس بھائی جی، اساں اتھا سودا کرنے آں بے پر۔ بے تساں جڑے بندے تکنے پے، او سمجھنے ہوسو کہ بے کیس کی آخنے۔ بے پر اساں جھوٹ کونی ہونا، فی جانور ہے 5000، 10,000 روپیہ۔ تساں کی ایہہ آکھساں کہ تساں اتھا اچھو ہے، وزٹ کرو ہے، جانور تساں پسند کرو ہے، تاں تساں کی انشاءاللہ، انشاءاللہ اتھوں خوش کری تے اور ہتھے وچ ڈنگراں نی رسی دئی تے بھیجا جاسی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ گھن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں لسا بازار چھترو کراس وچ۔ عید قربانی آ آمد آمد اور عیدی کی رہی گئے کچھ ہی دیہاڑے۔ عوام نیاں لگیاں ہوئیاں دوڑاں، انہاں کی جانور گھننے واسطے جانا پینا بڑے بڑے دور، میرپور جانا پینا، چکسواری جانا پینا، ڈڈیال جانا پینا، اسلام گڑھ جانا پینا۔ جانور چیک کرنے، پٹرول لائی جانے، خرچہ کرنے، پھر بھی جانور پسند کونے اچھنے۔ اسے گلا تکی تے اپنے علاقیاں ایریاں وچ مختلف بھاپیاں آندے وے قربانی والے جانور۔ تے اس ویلے میں موجود ہاں لسے بازارے کول۔ پار تساں کی بلڈنگ نظر اچھنی ہوسی ہے، چوہدری امجد علی ولد چوہدری عطا محمد۔ اس نے بالکل پار ایک ڈیرہ، اتھوں تساں کی ملی سکنے قربانی والے جانور۔ اتھوں نہ صرف تساں کی داند ملسن ہے، بلکہ تساں کی اتھوں بکرے بھی ملسن ہے۔ ڈڈیال تساں کدرے بھی چلے جاؤ، کسا ڈیرے بھی چلے جاؤ، اتھا تساں کی صرف داند ملی سکنے۔ پر اتھا تساں کی دانداں نال بکرے بھی ملی سکنے اور ماشاءاللہ، ماشاءاللہ، ایک سو ایک خوبصورت بکرا اور ایک سو ایک خوبصورت تساں کی بیل ملسی ہے۔ تے اے لوکیشن تساں چیک کری کنو، لسا بازار، چوہدری امجد علی ولد چوہدری عطا محمد، اس نے بالکل پار اے ڈیرہ آ۔ اگر تساں کی اتھوں سمجھ نہیں اچھنی ہے، پار تساں کی گرلز کالج چھترو نظر آئی رہی ہوسی ہے، اس نے بالکل پار سامنے اے ڈیرہ آ، جتھوں تساں کی مختلف جانور ملی سکنے اور اتھا جانوراں کی بالکل دیسی ماحول وچ رکھیا جانا آ۔ اور ماشاءاللہ تساں کی جانور پسند اسن اور تساں ہور کدرا نہ جان گے، صرف تساں اس ویلے لسا بازار وچ چوہدری عاطف، چوہدری عرفان اور چوہدری عاصم چھترو والیاں نے ڈیرے پر۔ تے باقی اتھوں مارنے آں انٹری اور تساں کی چیک کرانے آں اتھاں نے جانور۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، فل دیسی ماحول ہے اور دیسی ماحول وچ جانور اتھا رکھے گئے۔ بکرے تساں کی نظر آئی رہے ہوسن اور داند بھی نظر آئی رہے ہوسن۔ اور اے ڈیرہ ہے چوہدری عاطف، چوہدری عرفان اور چوہدری عاصم چھترو والیاں نا۔ تے اتھوں ماشاءاللہ تساں کی ایک سو ایک خوبصورت داند ملسی ہے، بکرا ملسی ہے۔ سٹارٹنگ پوائنٹ پر تساں کی ماشاءاللہ ترے خوبصورت داند نظر آئی رہے ہوسن۔ اے بلیک کلر وچ تساں کی داند نظر آئی رہیا ہوسی ہے، اے براؤن کلر وچ نظر آئی رہیا ہوسی ہے، تے اور اے وائٹ کلر وچ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ ماشاءاللہ ترے داند بہت ہی خوبصورت ہے جی۔ اور اے دیسی داند ہے۔ اس نے نال ہی ادا بھی ماشاءاللہ اساں دانداں نی جوڑی چیک کری رہے ہاں۔ اے ماشاءاللہ بہت ہی خوبصورت داند ہے۔ او دھنی والا داند ہے، تے اور اے دھنی سو بغیر ہے۔ اس نے سنگ بھی ہے، تے اس نے تھوڑے ہے کہ سنگ چھوٹے ہے جی۔ تے بالکل اے سیل داند ہے، بندیاں سو ترا نہیں کھانے۔ اکثر اساں داند تکے ہوسن کہ بندیاں سو ترا بہت ہی زیادہ کھانے۔ تے سو انہاں نے نیڑا بندہ جانا وی کونی ہے۔ انہاں نے اساں بالکل کول وی چلے جانا تے اے ترا نہیں کھانے، بھاویں ہتھ انہاں نے پر پھیرو۔ جتنا مرضی اساں انہاں کی پیار کرو ہے۔ اے جیسا کہ اساں پہلے تکی رہے ہوئے، ترے خوبصورت داند، تے اس تو بیک سائیڈ وی اساں کی کافی زیادہ داند نظر آئی رہے۔ اگے انہاں گپ ہوئی ہے تے اے آخنے سن کہ کافی جانور بکی چکے۔ 10 تو 12 جانور بکی گئے۔ تے اجے وی اساں چیک کری رہے ہیں کہ اتھے کافی زیادہ جانور موجود ہے، جنہاں اجے بکنا ہے۔ خوبصورت بکرا اساں چیک کرو ہے، اے اتھے چرا شرا کری رہیا۔ تے اے بہت ہی خوبصورت جانور ہے۔ تے اکثر اساں تکیا ہوسی ہے کہ بکرے گھٹ لائے جانے، داند زیادہ لائے جانے، پر اتھے ہے کہ تساں کی بکرے وی کافی زیادہ ملسن ہے۔ اساں اتھے تقریباً 12 سو 15 بکرے چیک کری رہے ہیں۔ اور تساں کی اتھے ہر سائز وچ بکرا وی ملسی ہے اور داند وی ملسی ہے۔ بس تساں اپنی گنجائش اتھا بانی ہے، تاں اس گنجائش نے حساباں نال تساں کی اتھا داند وی ملسی ہے اور بکرا وی ملسی ہے۔ کچھ لوگ چھوٹے داند پسند کرنے اور کچھ بڑے داند پسند کرنے۔ تاں پر اے ہے کہ رنگت نے حساباں نال، شکلاں نے حساباں نال ماشاءاللہ اے بہت ہی خوبصورت داند ہے۔ اور وی اساں کافی خوبصورت خوبصورت اتھا داند چیک کری رہے ہیں۔ تے اس نے ایک بیک سائیڈ پر کالا داند ہے، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت داند ہے۔ اتھا ہے کہ مالا ڈنگراں نی خدمت وی بہت ہی کیتی جائی رہی ہے۔ انہاں کی چارہ شارہ بایا ہونے، بکریاں کی لنگ شنگ بایا نے۔ اور لنگ اس طرح انہاں رکھیا ہے کہ اے لنگ خراب نہ ہوئے۔ جتھا پلائی نہیں ہے، کوئی سٹینڈ نہیں ہے، کھرلیاں رکھے ہونے تاکہ انہاں کی جے کچھ بایا جائے او خراب نہ ہون۔ اور اتھا اساں کی اے بکرے وی خوش نظر آئی رہے، بالکل فل دیسی ماحول ہے۔ جانوراں سا اکثر تساں تکیا ہوسی ہے کہ او جانور دھپے بدھے ہوئے ہونے۔ اے جانور قدرتی ماحول وچ موجود ہے، اپر پلائیاں یا تاں نیچے اے جانور بدھے ہوئے۔ تے میں آخنا اتھے کدروں وی انہاں کی دھپ نہیں لگن گیا، ہر طرف چھاں ہی چھاں۔ اکثر تساں تکیا ہوسی نا روڈا پر جانور بدھے ہونے، بھکھے پیاسے، پر اتھا ہے کہ انہاں کی پانی وی ملی رہیا وافر مقدار وچ، اور اس تو بعد کھانا وی ملی رہیا، اور اپر سائے واسطے پلائیاں وی موجود ہیاں۔ تے بکرے اساں اتھا لاتعداد چیک کری رہے ہاں۔ سب سوں اگر بڑا بکرا ہے نا اتھا نا، تاں او اے لا ہے۔ اے جائے اس ویلے آرام کری رہیا، تے بغیر سنگاں سوں ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور ہے جی۔ اس طرح منہ چیک کرو ہے۔ بیٹھا ہوا سی، اے اٹھی کھلتا ہے جی۔ اے تھوڑا غصہ وی کرنا ہے، اسی تنگ کرو نا تاں اے غصہ وی تھوڑا کرنا ہے۔ اے کھائی پی تے بیٹھا ہے، اس طرح اے نہیں بہنا ہے۔ اے ہن ماڑے ہلے جدھر میں جاساں تاں پچھے ہی ایسی ہے، تے سو اساں تھوڑا جہا ادھروں سائیڈ پر ہوئی جانے۔ 4 فٹ اس طرح قد ہوسی ہے، اتنا بڑا بکرا ہے ماشاءاللہ، خوبصورت جانور جی۔ تے نال ہی تساں تکو ہے ایک ہور بکرا، اے اتھا چرا شرا کری رہیا، اس واسطے آیا کہ اپر انہاں اے لنگ ٹنگیا ہوا ہے تاکہ اس نے اپر پیر نہ لگن اور اے خراب نہ ہون۔ ظاہر ہے انہاں پیر لگی جان، مٹی لگی جائے، پھر اے بکرے کھانے نہیں ہے۔ تے باقی اگے وی کافی زیادہ تساں چیک کری رہے ہوسو بکرے۔ اتھا ہے کہ تساں کی ہر قسم نا بکرا ملسی ہے اور ہر سائز ملسی ہے، چھوٹے سے چھوٹا اور بڑے سے بڑا وی ملسی ہے۔ اجے تساں کی اساں اے جانور چیک کرائی رہے ہیں، تے اگے اساں نی کوشش ہے کہ انہاں نے تساں کی ریٹ وی بائی جانا جی۔ اے تساں بکرے چیک کرو ہے، اتھے تساں کی بکرے ملی رہے ہوسن، ماشاءاللہ چرا شرا کری رہے، اس ویلے کھانے چ بزی ہے۔ تے اے دیکھو ماشاءاللہ تساں داند چیک کرو جی، بہت ہی پیارا داند۔ اس نے تے اپر میں فل چھاں ہے، اسی تے کدروں وی دھپ نہیں لگن گی، نہ ادھروں، نہ ادھروں، تے نہ ادھروں۔ جیسا کہ تساں پہلو بایا سی، اتھے جانور رکھے گئے فل دیسی ماحول وچ۔ تساں کی جس قسم نا جانور چاہیے نا، او تساں کی اتھوں ملسی ہے۔ اگر بڑا چاہیے تو بڑا وی ملسی ہے، تے چھوٹا چاہیے چھوٹا وی ملسی ہے۔ اے دیکھو ماشاءاللہ بہت ہی خوبصورت داند بدھے ہوئے، چٹا ڈبہ تساں کی داند نظر آئی رہیا سی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور۔ تے نال ہی اے دیکھو تساں بلیک کلر چ داند چیک کرو جی، اے بہت ہی خوبصورت داند ہے ماشاءاللہ، پیارے داند ہے۔ اساں انہاں نے زیادہ کول نہ جانے، کیاں کہ داند تراہ کھانے۔ اس جگہ سے تساں کی ایک سو ایک خوبصورت داند اور بکرا ملسی ہے۔ تساں صرف جانور چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور۔ اکثر اساں داند چیک کیتے، بکرے چیک کیتے، انہاں کول جاؤ نا تو او بہت ہی زیادہ تراہ کھانے۔ پتہ چلنا ہے کہ رسا تروڑی نا تے چلے جاسن اتھوں۔ پر تساں انہاں نے کول جاؤ ہے، پیار کرو، انہاں کی ہتھ پھیرو ہے، تے بالکل اے کچھ نہیں آخنے۔ ادھر ہی ماشاءاللہ پیارے جانور بدھے۔ سارے جانور تساں تکی رہے ہوسو کہ اس ویلے چرے وچ مصروف ہے۔ گتاوا کھائی رہے، لنگ کھائی رہے، چٹا ڈبہ، تے نال ہی پار تساں چیک کری رہے ہوسو جی، کالا تے سوہا مکس۔ ماشاءاللہ پیارے جانور، خوبصورت جانور۔ اگے اساں جانور کنے سا جانے سو ہے میرپور، چکسواری، اسلام گڑھ، ڈڈیال، اے جانور کنے واسطے۔ ہن ہے کہ تساں کی اپنے علاقے چوں اے جانور ملی جاسن اور مناسب ریٹاں وی ملسن اور اپنی پسند نے ملسن۔ اتھوں تساں جانور کنے سو ہے، گھر آلیاں نال رابطہ کونی ہونا سی ہے، تے پھر تساں کی او کنے پینے سن۔ جسا گھر آنے سو تے گھر آلے آنے سن، اے جانور اساں کی پسند کونی آیا، تے نہ پھر تساں واپس کرنے جو ہونے سو، تے نہ کچھ، پھر ظاہر اساں کی اساں نی قربانی کرنی پینی سی ہے۔ اتھا اے ہے کہ اے اپنے علاقے وچ، اپنے ایریے وچ جانور موجود ہے۔ تساں ایزی ماحول وچ گھر آلیاں کی جانور پسند کرائی سکنے ہو اور انہاں نی پسند نے جانور کنی سکنے ہو جی۔ تے ماشاءاللہ اتھا داند تقریباً 12 سو 15 موجود ہے، بکرے 15 سو 20 موجود ہے، اور اجا آخنے کہ اے اور داند ایسن ہے۔ او ایک دو دن داند آئی جاسن۔ تساں کی اس تو زیادہ ورائٹیاں ملسن ہے۔ اور کچھ داند گئے ہوئے نیچے اور صبح نے ٹائم واپس اچھنے۔ تے اس ویلے شام نا ٹائم ہے، تے او ہن ذرا اتھا موجود کونی ہے۔ تے صبح نے ٹائم اگر اچھو نا تے تساں کی او وی داند ملسن ہے۔ ہاں، جانور چیک کیتے ہوسن، بہت ہی خوبصورت جانور سن، داند وی خوبصورت سن، بکرے وی خوبصورت سن۔ اتھا نے ماشاءاللہ دو خوبصورت بکرے تساں کی نظر آئی رہے سن۔ پار ادا تگڑا بکرا ہے جی ماشاءاللہ۔ اور خوبصورت جانور ہے۔ تے اے دا بھی بکرا تساں کی نظر آئی رہیا ہوسی ہے، ماشاءاللہ خوبصورت بکرا ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک بھائی، اپنی سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ تے اساں ماشاءاللہ دو بکرے چیک کری رہے ہاں، اے کیہڑی نسل نے بکرے؟ بھائی جی، یہ بھلوال مکس ہے، تے او پیور بیتل ہی چشمہ۔ تے باقی دیسی بکرے بھی سارے بدھے وے، تکی سکنے۔ اے اتھے نے یا پنجاب سے آندے نے؟ یہ سارے اپنے ایریے نے۔ اپنے ایریے نے؟ اپنے ایریے نے، بیلی بٹھار نے ہوئی گئے، چھترو نے ہوئی گئے، اس طریقے نال بکرے اکٹھے کیتے۔ پنجاب نے بکرے کون آ؟ تے اس واری کتنے تساں جانور آندے سن، کتنے بکی گئے، کتنے رہی گئے اور کتنے سن؟ بکرے ٹوٹل اساں 35 گھندے وے، ٹھیک ہے، جنہاں چوں 12 بکرے بکی گئے، کچھ ہالے پچھے بکرے او ہن سن۔ بڑے جانور 26 آندے سے، جنہاں چوں تقریباً نو ساڑے کول پچھے پے رہنے، باقی اساں تقریباً بیچی۔ تے اج پھر گئے وے منڈی چ، پنجاب ملو موڑ، تے کل شامی انشاءاللہ جانور سارے لے گئے۔ اتھا اساں سارے دیسی جانور چیک کری رہے ہاں۔ دیسی جانور ہے۔ کوئی فتح جنگی ہے؟ فتح جنگی ترے چار بیڑے تھے، او انشاءاللہ تارے اتھے منڈی لاساں، تے تارے تساں کی دعوت بھی دیساں، تساں اچھو تارے پھر انشاءاللہ۔ ایک اور ویڈیو بناؤ، تساں اپنا ولاگ تیار کرو۔ کیا وجہ اساں چیک کیتا اتھا دیسی داند دی ہے، دوئے فتح جنگی نہیں ہے؟ اصلی ہے، سارے لوگ زیادہ تر دیسی جانور دینا پسند کرتے، فتح جنگی بہت گھٹ۔ تے جیڑی فتح جنگی ہے، وہ مہنگا جانور ہے۔ جیڑا اے تساں کی جانور ہے، کول بدھے آ، اے تقریباً تساں 3 لکھاں نے گیڑے لگی جاسی۔ تے اگر فتح جنگی وے تو 5-6 لکھ ہی جاسی۔ تے بہتر ہے کہ لوگ زیادہ تر 3 لکھاں پر لگے جاسن، کہ ست بندے بھگتانے ہونا۔ جی۔ تے ایوریج کیا شروع ہوئی رہی ہے دانداں نی، کتھوں کنی تے کتھا تک جائی رہی ہے؟ ایوریج ساڑے کول جیڑے جانور بدھے ہوئے تقریباً 2 لکھ تو شروع ہونے۔ 2 لکھ تو کنی تے عموماً تقریباً 3.5 لکھ دیاں جانے، اس تو اوپر ساڑے کول جانور۔ تے جیڑے فتح جنگی ترے بیڑے ساڑے کول چنگے جانور بدھے ہوئے، تارے تساں کی شوق کراساں، تے تقریباً 6 لکھ تو کنی 7 لکھ دے درمیان۔ تے پچھلی واری میں آیا ساں اتھاں نی ویڈیو بنائی سی، تے آنے سنا کہ ریکارڈ ہے، اتنے جانور زیادہ بکے، تے کیا وجہ اس جانور کیاں زیادہ بکنے؟ بس بھائی جی، اساں اتھا سودا کرنے آں بے پر۔ بے تساں جیڑے بندے تکنے پے او سمجھنے ہسو کہ بے کیس کی آخنے۔ بے پر اساں جھوٹ کونی ہونا، فی جانور ہے 5000، 10,000 روپیہ، بڑے جانور ہے 10,000 روپیہ نفع کنے پے آں۔ نکے جانور جیڑے بکرے، انہاں 5000 روپیہ، 7000، 10,000 جیڑا کوئی نفع دئی اوڑے ٹھیک۔ تے باقی اساں اتھا چیک کیتا، ماشاءاللہ جانوراں نی خدمت وی خوب ہوئی رہی ہے۔ بکریاں کی لنگ بایا جائی رہیا، تے دانداں کی تاوا شتاوا بایا جائی رہیا۔ کرنی پینی نا۔ اور اتھا فل دیسی ماحول وچ سارا کچھ ہوئی رہیا۔ پورا دیسی ماحول تساں کی لبسی جناب۔ کیاں کہ اکثر اساں داند چیک کیتے، بکرے چیک کیتے، دھپے بدھے ہونے۔ نہ، نہ، اتھا جناب بالکل دھپے نہیں ہے، تکی کنو۔ تے پرائے نی شام ہے، دیہاڑی نہیں، پوری شام ہے لاساں۔ تے شامی جناب باقاعدہ ہن تھوڑی دیر بعد انہیں باہر بنساں۔ اپروں کل بارش نی وجہ تو ٹینٹ اساں لائی اوڑیا سی، نہیں تے کل اتھا ٹینٹ بھی لگا ہوا سی۔ اتوارے تساں اچھو، انشاءاللہ کنو پونی، کنو پونی۔ انشاءاللہ تساں بہتر آپوں محسوس کرسو کہ جانور واقعی اچھے آندے۔ تے اتھا اساں کول عوام کتھوں کتھوں اچھنی ہے؟ بھائی جی، ہر ایریے چوں اچھنے، پر اکثریت ساڑے جیڑے کسٹمر ہے، او ڈڈیال نے۔ اکثریت کسٹمر ساڑے ڈڈیال تو اچھنے، ادھروں اپروں جرائی دی سائیڈوں، چکسواری تو کافی ساڑی عوام ہے۔ حالانکہ اتھا ڈڈیال اتنی بڑی منڈی لگنی ہے۔ او منڈی تے لگنی، پر منڈی جیڑا کپنے آلا کم شروع ہوئی جائے، اولا کون جانا نا۔ بس۔ کیا منڈی چ جانور مہنگے لبنے، اس وجہ سے عوام ادھر اچھنی ہے۔ عوام ساڑے کول اچھنی۔ ٹھیک ہے، جزاک اللہ، شکریہ۔ تے اے ہن آخری ٹرک ایسی ہے یا اس تو بعد ہور وی ایسن ہے؟ ہاں جی، اس تو بعد مزید ایسن انشاءاللہ۔ اے اسی چ کتنے کو سن جانور؟ اس نے چ تقریباً جڑے ساڑے جانور اچھنے پے، او تقریباً 24 جانور ہے۔ ایک شاہ زور ایسی، ایک مزدا ایسی۔ عوام کی کیا آخنے ہو؟ عوام کی آخنے جی، دیو قربانیاں۔ عوام کی آخنے جی، تساں اتھا اچھو ہے، تے تساں کی اے جانور دے تے پیسن ہے، انشاءاللہ راضی کری تے پیسن ہے۔ مناسب قیمتاں دینا۔ اور خوش کری تے پیسن ہے۔ انشاءاللہ۔ منڈیاں تساں جانے ہو تاں اتھا ریٹ تساں کی اتنے بائی ہونے نا، تاں تساں آخنے ہو کہ اتھوں راہ کیڑا گھننا ہے، پر اتھا ہے کہ تساں کی راضی کری تے پیسن ہے، خوش کری تے پیسن ہے۔ اور تساں کی اتھوں جانور تساں نی پسند نال لبسی ہے۔ اور اتھا جانور رکھے گئے فل دیسی ماحول وچ، پانی وی ملی رہیا، انہاں کی چھاں وی ملی رہی ہے۔ اور چھاواں واسطے اتھا سپیشل پلائیاں نے بوٹے لائے گئے اور اے جانور پلائیاں نے چھاواں رکھے گئے۔ اکثر اساں جانور چیک کیتے ہو سنا، او ہونے دھپے، پر اتھا ہے کہ جانور اچ چھاواں اور 24 گھنٹے انہاں کی اتھا چھاں ملی رہی ہے۔ نہ راتی دھپ اچھنی ہے تے نہ ہی دیہاڑی دھپ اتھا اچھن گئی ہے۔ تے مال ڈنگر وی اتھا بالکل خوش ہے، جسا چاہن او بہی سکنے تے جسا چاہن او کھلی سکنے۔ انہاں کی کھلا اتھا بدھا ہوا نے۔ ویسے اساں داند چیک کیتے ہو سنا تے انہاں نی گردناں جڑیاں ہیاں او اپر ٹنگیاں ہونیاں ہیاں۔ فل دیسی ماحول وچ اتھا مال ڈنگر بدھا ہوا ہے جی۔ تساں کی ایہہ آکھساں کہ تساں اتھا اچھو ہے، وزٹ کرو ہے، جانور تساں پسند کرو ہے تے تساں کی انشاءاللہ، انشاءاللہ اتھوں خوش کری تے اور ہتھے وچ ڈنگراں نی رسی دئی تے بھیجا جاسی ہے۔ عیدی کی رہی گئی کچھ ہی دیہاڑے، جلد سو جلد تساں اتھا اچھو ہے۔ لوکیشن اگے تساں کی چیک کرائی ہوئی سی ہے، چھترو بازار نال ہی اے اتھا ڈیرہ ہے، تے تساں کی اتھوں انشاءاللہ جانور ملسن ہے۔ اور تساں ڈیلنگ کری سکنے ہو جی دیسی ماحول وچ کھٹاں بہی تے۔ تے باقی اگر اج نی ویڈیو نے دوران کسا قسم نی غلطی کوتاہی ہے تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔